مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ مغرب ءَ کسے مہلوک ءِ زراں بدوزیت، رسانکدر ءَ دیم پیش داشت نہ کنت، انسان چہ گرانیں ساعتاں در بارت، آ گوں راستی ءَ اوشتوک بیت، راج ہمائی ءِ ہمراہداری کنت۔ بدبہتی ءَ مئے راہشون وتا غلامیں راجے سرپد بنت۔ قومی اسمبلی ءِ اسپیکر اسد قیصر ءَ سپریم کورٹ ءِ فیصلہ ءِ سرا عمل درآمد کتگ ءُ 3 اپریل ءِ حکم نامہ واتر زرتگ کہ ڈپٹی اسپیکر ءَ 3 اپریل ءَ رولنگ دئیگ ءَ پد دیوان بے وہدیں مدتے ءَ داں معطل کتگ ات۔ 3 اپریل ءِ دیوان معطل کنگ ءِ آرڈر واتر زورگ ءِ نوٹیفکیشن شنگ کنگ بوتگ۔ مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ سیاسی کمیٹی ءِ دیوان، سپریم کورٹ ءِ فیصلہ ءَ پد ودی بوتگیں سیاسی جاورانی سرا گپ ءُ تران، دیمتریں گامگیجانی سرا شور ءُ سلاہ۔ مزن وزیر عمران خان ءِ مہلوکی مہم ءِ درگت ءَ ہم شور ءُ سلاہ دئیگ بوتگ۔ پاکستان مسلم لیگ نون ءِ صدر شہباز شریف ءَ گوشتگ کہ ما یک راجے جوڑ بئیں ءُ جیڑہانی طوفان ءَ پروش دئیں، معیشت ءَ تچکیں راہ ءَ بریں، مہلوک ءَ چہ گران نیادی ءَ رکینیں۔ تحریک عدم اعتماد آؤکیں روچاں مہلوک ءَ چہ جیڑہاں در کنگ ءَ جوانیں گامگیجے زانگ بیت۔ پاکستان ءَ یکجائی زانشت، یکجہتی، تپاکیں لیکہ ءِ ضرورت انت۔ بنجاہی شنگکاری ءِ وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ ما میان استمانی پندل ءِ ہلاپ ءَ کمیشنے جوڑ کتگ۔ کمیشن ءِ سروکی لیفٹیننٹ جنرل طارق خان کنت۔ کمیشن پٹ ءُ پول کنت کہ پندل چہ کجا پیداک بوتگ یا چمشانک دئیگ ءَ سپریم کورٹ ءَ رویں۔ بنجاہی تہی کارانی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ ما 3 ماہ پیسر مزن وزیر استعفی دئیگ ءِ گپ جتگ ءُ گوشتگ کہ نوکیں گچینکاریاں کنائین ءُ اسمبلیاں پروش، درملکی طاقت مئے آزادی ءُ وتواکی ءِ سرا بار بوگ لوٹاں ءُ مزنیں طاقت انچو عدم اعتماد کاراں ءُ مردماں بہا زوراں۔ الیکشن کمیشن آف پاکستان ءِ کارگس ءَ چیف الیکشن کمشنر سکندر راجہ سلطان ءِ سروکی ءَ ہاسیں دیوان، ملک ءَ لس گچینکاری کنائینگ ءِ بابت ءَ چار ءُ ٹپاس۔ دیوان ءَ سندھ ءُ بلوچستان ءِ باسکاں ابید سیکرٹری الیکشن کمیشن ءُ سینئر افسراں ہم بہر زرتگ۔ I S P R ءِ ردا آواران ءِ دمگ مشکے ءَ سیکورٹی فورسز ءُ ناشرکارانی نیام ءَ دو نیمگی تیرگواری، دو ورنا شہید، لہتیں ناشرکار بیران۔ ناشرکار ضلع آواران ءَ سیکورٹی فورسز ءِ ہلاپ ءَ بازیں ناشرکاری کاروائیاں ہوار بوتگاں۔ اسلام آباد ہائی کورٹ ءَ پیکا ترمیمی آرڈیننس ءِ ہلاپ ءَ پی ایف جی او ءُ دگرانی درخواست منظور۔ پیکا ترمیمی آرڈیننس 2022 کالعدم قرار دئیگ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ قانون ءِ وزیر ءَ چہ نوکیں لا افسرانی تعینات کنگ داشتگ۔ آمید گس ءِ نیمگ ءَ بنجاہی قانون ءِ وزیر فواد چوہدری ءِ نیمگ ءَ چہ بنا بوتگیں تمری پدا پراسس ءِ سرا اسٹے آرڈر شنگ کنگ بوتگ۔ پیسریگیں لا افسراں وتی دستکش بوگ ہائی کورٹ ءَ چیلنج کتگ۔